گشتانک ءَ بلوچ کلچر ءِ بابت ءَ دیوان ءِ دیما بوان، واجہ مراد شاکر۔ السلام علیکم دیوان۔ وش اتک کناں شمارا، شما اتکے و مارا شرف دات۔ مرچیگی دیوان پہ بلوچ دود و ربیدگ ءِ روچ ءِ بابت ءَ دارگ بیتگ۔ دود و ربیدگ، رسم و رواج ہر راج ءِ پجار انت۔ ہر قوم ءِ زبان و دود و ربیدگ یک قومے ءَ چہ دومی قوم ءَ گستا کنت۔ ہر راج کہ وتی زبان و رسم و رواج ءَ شموشیت، گڑا آ راج ءِ نام ہم گار بیت چہ دنیا ءَ۔ بلوچ راج ءِ دود و ربیدگ 2000 سال ءَ چہ ہم گیشتر کوہنتر انت، بلے انگت مئے زبان ءَ آ شرپ نہ رستگ کہ دنیا ءِ دگہ زبان ءَ رستگ۔ مارا شمارا انچیں جہد کنگ لوٹیت کہ مئے زبان و دود و ربیدگ زندگ بہ باں چو دگہ راجانی وڑا۔ ما اگاں مرچی وتی رسم و رواج ءَ مداریں، آؤکیں پدریچ باندا اے نزانت کہ مارا ہم دود و ربیدگے بیتگ، مارا ہم زبانے بیتگ۔ مئے دود و ربیدگ تہنا بلوچی گد ءِ پوشگ و اے چیزانی جنگ نہ انت۔ ما باید ایں وتی راجدپتر ءَ بچاریں، در ببریں کہ بلوچ اے دنیا ءِ توکا، بلوچ اے دنیا ءِ توکا چہ نامے بیتگ۔ بلوچ ءِ کرد و رسم و رواجانی چنچو شرپ بیتگ۔ بلوچ ءَ وہدے لبز کتگ، کسے ءَ را زبان داتگ، گڑا وتی سر داتگ، زبان نہ وارتگ۔ بلوچ ءِ دود و ربیدگ ءِ تہا سک باز کرد بیتگ انت۔ ما اگاں بلوچ ءِ سرجمیں رسم و رواجانی بابت ءَ گپ بجنیں، گڑا چشیں یک دیوانے ہم بس نہ بیت۔ بلوچ ءِ راجدپتر سک مزن انت۔ مرچی کہ اقوام متحدہ ءِ راہبند ءَ بچار ات، گڑا گیشتر مئے بلوچانی راہبند بیتگ انت پیسرا، بلے ما وت مرچی بے ہیال کتگ انت۔ مئے پشکپتگیں میراث بلوچی زبان انت۔ اے ہم دگہ زبانانی میار انت مرچاں۔ ما گپ من گپ ءَ لوگ کنگ لوٹاں، ہمے گوشگ لوٹاں کہ ما ادا و ہچ کت نہ کنیں۔ کسانیں دیوان و مراکش بداریں، باید انت وتی بلوچی ءَ زندگ بکنیں، ہمینچو گنج انت۔ ہر قوم وتی دود و ربیدگ ءَ وت زندگ کنت، ما ہم وتی دود و ربیدگ ءَ وت زندگ بکنیں۔ دنیا ءَ پیش بداریں کہ بلوچ یک قومے، بلوچ ءَ وتا زبانے است، بلوچ ءَ وتا رسم و رواج است۔ ہر کس چہ وتی جند ءَ بندات بکنت، وتا بلوچ بلیکیت و دود و ربیدگاں زندگ بکنت۔ انشاءاللہ مارا کس گار کت نہ کنت۔ بلوچ و بلوچی زندگ بات۔ منت وار۔